السلام عليكم ورحمه الله وبركاته. سمحوا لي بزاف على هذا التاخير، وقع لي مشكل في الكونيكسيون مع شي دابا ديال اللايف. كنتمنى انكم تسمحوا لي وكنعتذر منكم لان ما بديتش معكم من قبل. كانت عندي ظروف شويه شخصيه صحيه وشخصيه، ولكن ان شاء الله باقي قدامنا الوقت نخدموا اونتيغون ان شاء الله، ونخدموا الامتحانات ديال لي ريجيون باذن الله عز وجل، ونوجدوا راسنا الامتحان ان شاء الله سبحانه وتعالى. اذا بلا ما نطول عليكم، انا حطيت لكم واحد 3 ديال الوثائق اللي غادي نخدموا عليهم في هذه الحصه الاولى كوم انتروداكسيون. داكوغ، كنتمنى انكم تكونوا شفتوهم في الصفحه ديال لو ريجيونال افيك انا بوالعزاب، وانا حطيتهم حتى في الصفحه ديالي الخاصه. فعندنا لو بروميير دوكيومون نيميرو 1. ما عرفتش واش راه بين يديكم، كنتمنى انه يكون بين يديكم. كتبوا لي عافاك دي كومونتير نشوف واش راه بين يديكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. واش لي دوكيومون عندكم؟ الناس اللي توحشوني هادو باينه ديال البكالوريا احرار. الوثائق عندكم؟ جاوبوني. الوثائق انا حطيتهم لكم من مور المنشور ديال الاعلان على الحصه. واش كاين؟ حتى واحد ما كيجاوبني. هاد 19 دابا اللي كاينين، واش منهم ناس ديال سنه اولى بكالوريا؟ ارجو انكم تجاوبوني بزربه باش نبدا الحصه. نورا، واش نتيا سنه اولى بكالوريا؟ حيت هاد الوثائق انا حطيتهم على شكل صور في الصفحه ديالي نيتنا قبل هاد لا فيديو كاينين. نورا، يلا عافاكم شي واحد يجاوبني. واش الوثائق انا حطيتهم على شكل صور من مور الاعلان ديال الحصه؟ واش كاينين بين يديكم؟ مريم، وي، بمعنى ان الوثائق كاينين ياك مريم؟ جاوبيني يا مريم عافاك دغيا، ولا نورا ولا. يلا الوقت كيدركنا وتاخرت في البدايه ديال الحصه. وي مدام، صافي. اذا الوثائق كاينه. اللي ما دركش يطبعها ولا يشوفها عنده في البيسي ولا يتبع دابا معايا اللايف الا بغى، ولا من بعد ملي يرجع اللايف يكون طبع ولا يكون نسخ هاد الوثائق هذه. اذا غادي نبدا بالوثيقه الاولى، لان حنا اون فا فير مانتون اون انتروداكسيون جينيرال. انا غنهضر بزاف بالعربيه وغنهضر بالفرنسيه، وكلشي غادي يستافد ان شاء الله، لان انا الشعار ديالي يعني اولا واخيرا انا اللي كنخدم مع الحلقه الاضعف، لان كما قلت لكم من قبل الانترنت عامر بالروابط، عامر بالفيديوهات، عامر بالدروس، عامر، ولكن كاين ناس اللي ما كيعرفوش يقلبوا من جهه، كاين ناس اللي المستوى ديالهم ضعيف في اللغه الفرنسيه، وكيكونوا تبارك الله متفوقين في المواد العلميه او الادبيه ديالهم. فانا بغيت هادو هما اللي ان شاء الله نضمن معاهم يجيبوا نقطه مزيانه في الجهاوي، وكلشي غادي يستافد باذن الله عز وجل. الوغ لو نيميرو 1، أنتيغون فيش دو ليكتور. هذه المعلومات اللي كتكون مطلوبه منا في السؤال الاول، وديك السؤال الاول اللي دائما كنديروه في الجيب ديالنا كيكون النقطه ديالنا ما يمكنلياش نجيب زيرو. الوغ تيتر دو لوفر سي أنتيغون. أنتيغون ça s'écrit comme ça, faut pas commettre d'erreur. L'auteur et le siècle, donc c'est Jean Anouilh. Anouilh, Jean, J-E-A-N-J majuscule, Anouilh, d'accord. Et nous sommes au XXe siècle, ok. La date d'écriture et de présentation, donc Antigone, elle a été écrite, elle a été écrite en 1942, d'accord, mais elle a été présentée pour la première fois parce que c'est une pièce de théâtre. أول مرة تلعبت على المسرح كانت في 1944. دونك النص تكتب في 1942، ولكن المسرحية ما تلعبت حتى العامين من وراها في 1944، c'est-à-dire 1944.
Le genre de pièce de théâtre, donc Antigone, c'est ce qu'on appelle une tragédie. Hein, c'est une tragédie moderne. On appelle ça une tragédie moderne. D'accord? Alors, l'époque et le lieu de l'action. Normalement, l'époque, il y a الحقبة. هنا عندنا l'antiquité. يعني شحال هادي. Il y a très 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 longtemps. D'accord? ما قبل التاريخ إلا بغينا نقولوا. Hein? Donc, le lieu de l'action, c'est la ville de Thèbes. Thèbes, T-H-E, accent grave, B-E-S. Donc, l'action ne se passe pas en ce moment. D'accord? Au XXe siècle, en ce moment, les événements de l'action se passent dans l'Antiquité. Il y a des siècles et des siècles. Dans quelle ville? Dans la ville de Thèbes. Alors, les anachronismes. شنو هما les anachronismes؟ حنا كنقولوا دابا بأن المسرحية يعني الأحداث ديالها كتوقع هذه قرون من الزمن، ولكن في وسط المسرحية كنلقاو بعض الكلمات اللي كينتميو للقرن العشرين. بعض الاشياء اللي كتنتمي حضاريا وتاريخيا للقرن العشرين هما اللي كيتسماو لي زاناكرونيزم. الوغ وكيكون بالعاني يعني جو انو يخدمهم يعني كيبغي يثير الانتباه لبعض الاشياء. دونك عندنا مثلا دي كارت يعني الورق يعني الكارطه لعبه الورق. داكوغ هادو ما كانش شحال هادي. كاينه الكارت بوستال لو مو كارت بوستال. دونك هذه مصطلح جديد ديال القرن العشرين ما كانش ديك الساعه. كاينه لي سيجاريت ما كانوش في ديك الوقت. لو روج ا لافغ ما كانش في ديك الوقت. لو مو فواتور ما كانش في ديك الوقت. لو مو بونطالون اوسي. لو مونطو دو كوير اللي كيلبسوهم. دونك هادو كلهم مصطلحات اللي كينتميو للقرن العشرين دخلهم جو انوي. داكوغ وكيتسماو دي زاناكرونيزم. هذا الكلمه غادي نحفظوها لان بحال الا طاح لكم واحد النص وقال لكم relever un anachronisme dans ce texte غادي يكونوا هاد الكلمات اللي نورمالمون هي من الحقبه الحاضره من حقبه القرن العشرين. داكوغ والكاتب استعملها في واحد القصه اللي وقعت هذه قرون من الزمن. داكوغ الوغ لي زارغومون دونتيغون لي زارغومون دو كريون هادو غنخليوهم ما غنقراوهمش دابا من بعد عاد غادي نقراوهم. Les niveaux de langue utilisés dans cette pièce théâtrale, nous avons deux niveaux de langue. On a le langage soutenu, ou on a le langage familier. Le temps dominant, les temps verbaux. يعني الزمن ديال صرف الافعال اللي هو مهيمن على النص بصفه عامه. عندنا le passé composé et le présent. D'accord? Alors, nous avons des indications temporelles significatives. لان هي القصه ديال انتيغون كلها كدوز في نهار واحد 24 اور. داكوغ 24 اور. دونك عندنا لوب اللي هو الفجر، عندنا ميدي، وعندنا 5 اور. هادو هما المعطيات اللي عندنا في النص. الوغ لو دينومون دو ليستوار يعني نهايه القصه شنو فيها. عندنا 3 مور. ما غندخلش في التفاصيل حتى نهضر لكم على الشخصيات وداكشي. دونك هذه بصفه عامه المعلومات اللي خصنا نعقلوا عليها في الاول. لو تيتر دو لوفر، لو نون دو لوتور. D'accord? Le genre théâtral, une tragédie moderne, le siècle, donc on est au XXe siècle et on passe au document numéro 2. Alors, numéro 2, شنو عندنا فيه؟ عندنا d'abord quelques données biographiques sur la vie de Jean Anouilh. Alors, Jean Anouilh est un dramaturge et metteur en scène français du XXe siècle. Donc, باش انا بلا ما نبقى نكتب درت لكم هادشي محطوط هنايا بلا ما نبقى نضيع الوقت في الكتابه. Si on vous demande de présenter l'auteur ou bien de rédiger un texte dans lequel vous présentez l'auteur de cette pièce théâtrale, voilà les informations qui vous sont demandées. Le nom et le prénom de l'auteur, la date et le lieu de naissance, la date et les lieux de décès, d'accord? Deux titres du même auteur. هادشي اللي كيطلبوا منكم عادة وهادشي اللي كيكون في الطابلو. Donc Jean Anouilh est un dramaturge et metteur en scène français du XXe siècle. Donc c'est un dramaturge. Qu'est-ce que ça veut dire un dramaturge? Ce n'est pas un romancier. Ce n'est pas quelqu'un qui écrit des romans. هو ما كيكتبش روايات، هو كيكتب مسرحيات. الكاتب اللي متخصص في كتابة المسرحيات كيتسمى ان دراماتورج. الكاتب اللي كيكتب الاشعار كيتسمى ان بويت. الكاتب اللي كيكتب الروايات كيتسمى ان رومانسيي. بحال مثلا عندكم في المؤلفات عندكم لو ديرنيي جور دان كونداني فيكتور هوغو. فيكتور هوغو جمع ما بين هاد الانواع بثلاثه. فيكتور هوغو سي ان رومانسيي dramaturge et poète français. D'accord? Ahmed Sfrioui est un romancier marocain. D'accord? Alors Jean Anouilh c'est qui? C'est un dramaturge.
Mais ce n'est pas seulement un dramaturge, c'est un dramaturge et metteur en scène. يعني كان هو اللي كيشرف على الإخراج ديال المسرحيات ديالو. D'accord? Alors, de quelle nationalité est-il? شنو هي الجنسية ديالو؟ Il est français. شمن قرن عاش؟ Le 20e siècle. Donc, الجملة Jo Anouilh est un dramaturge et metteur français du 20e, metteur en scène français du 20e siècle. Alors, il est né en 1910 et mort en 1987. D'accord? Il a écrit des dizaines de pièces théâtrales qu'il a lui-même classées selon leur thème. هو كتب العشرات من المسرحيات وهو بيده هو اللي قسم هذوك ودارهم يعني نظمهم بعناوين محدده حسب المضامين ديال ديك القصص، واش مضامين يعني فيها تشاؤم ولا فيها تفاؤل او فيها حزن ولا. Donc il a lui-même classé selon leur thème en pièces noires. Donc les pièces noires فيهم تشاؤم، les pièces roses, les pièces brillantes, etc. Et parmi هاد المسرحيات مطلوب منكم دائما parmi les œuvres de l'auteur de retenir 2 titres اللي كيطلبوهم منكم obligatoirement في الامتحان. Alors أنا j'ai choisi ici 2 titres, mais vous pouvez choisir d'autres si vous les avez déjà appris. Donc les voyageurs sans bagages et le bal des voleurs. Donc voilà pour Jean Anouilh. Alors le genre littéraire, on vient de dire que Antigone c'est une tragédie moderne. C'est ce qu'on appelle une tragédie, mais ce n'est pas une tragédie classique, c'est une tragédie moderne. Alors, qu'est-ce qu'une tragédie? D'accord? Alors, Antigone est une pièce de théâtre d'abord. Ce n'est pas un roman. Si on vous demande le genre de cette œuvre, d'où est tiré le texte, c'est une pièce théâtrale. Ce n'est pas un roman, ce n'est pas un recueil de poèmes. Alors, ce qu'est le genre? C'est une tragédie. Donc, c'est une pièce théâtrale, une tragédie. Mais c'est une tragédie moderne et non pas ancienne. C'est quoi une tragédie? C'est une pièce théâtrale. La définition la plus simple. C'est une pièce théâtrale qui met en scène des personnages illustres en conflit avec la fatalité. Donc, التعريف ديال la tragédie شنو هو؟ هي مسرحية اللي كتقدم لنا شخصيات رجال ونساء اللي هو الممثلين، ولكن هاد الشخصيات من واحد الفئه اجتماعيه معينه، ماشي نيمبورت كي، ماشي بحال العام اللي فات كان عندكم في الجمع المشترك لو بورجوا جونتيون يافي دي جون دو يعني دو توت لي كلاس سوسيال. هنا في لا تراجيدي كيكونوا عندنا دي بيرسوناج illustres, c'est-à-dire des rois, des reines, des princes, des princesses, d'accord, كيكونوا امراء، ملوك، ملكات، اميرات، donc des personnages illustres كيتسموا. D'accord? ولكن شنو العمق ديال هاد الاخر؟ des personnages illustres qui sont en conflit يعني في صراع مع ماذا؟ مع الفاتاليتي، يعني مع القدر. إلا بغينا نقولوا كيكونوا عارفين راسهم غادي يموتوا، عارفين راسهم غتوقع عليهم شي حاجه، وكيبقاو كيتصارعوا مع ديك القدر، وفي الغالب ان القدر هو اللي كينتصر. دونك اون كونفلي افيك لا فاتاليتي. الخاصيه الاخرى ديال لا تراجيدي شنو هي؟ ان ما يمكنش تلقى فيها اون فان اوغوز بحال لا كوميدي العام اللي فات كان عندكم لو بورجوا جونتيون. سي اون كوميدي نو افون اون فان اوغوز. À la fin, tout le monde est heureux, tout le monde est content, il y a des mariages, il y a des fêtes, etc. Mais dans la tragédie, nous avons une fin tragique. Tragique, عندنا دائما نهاية مأساوية كيموت فيها البطل ديال القصة. Est-ce que c'est clair? Donc elle a une fin tragique. Une fin tragique, généralement la mort du héros. Généralement عادة كيكون عندنا الوفاة ديال البطل، ومن بعد مرة كيكون عندنا عدة وفيات كيف ما عندنا في Antigone. Antigone va mourir. Aimon, qui est un prince, c'est son cousin et c'est son fiancé, il va mourir aussi. Et la mère d'Aimon, la reine Eurydice, elle aussi va mourir. Donc à la fin de Antigone, on va avoir 3 morts à la fin. On va revenir sur ça. Donc c'est ça ce qu'on appelle une tragédie. D'accord? Donc qu'est-ce qu'une tragédie? C'est une pièce théâtrale, d'accord, qui met en scène des personnages illustres
en conflit avec la fatalité. هنا نسيت واحد المعطى الا بغيتو تزيدوه، وهو ان المواضيع ديال لا تراجيدي، يعني الموضوع اللي كتدور عليه الاحداث، دائما كيكون ماخوذ اما من التاريخ او لا من الاساطير. داكوغ، هنا ممكن نزيدها لكم. دونك غادي نكتبوا هاد لا ديفينيسيون اللي عندنا هنايا. فين هي؟ une tragédie c'est une pièce, donc Antigone égale une tragédie. Qu'est-ce qu'une tragédie? C'est une pièce théâtrale, d'accord, qui met en scène des personnages, des personnages illustres. ما معنى illustre؟ غندير لكم انا entre parenthèses roi, prince, princesse, etc. يعني علية القوم كومون دي. des personnages illustres. مالهم هاد des personnages en conflit في صراع avec la fatalité. D'accord? Alors, le sujet de la tragédie est puisé, il est puisé, pris de quoi? De l'histoire ou de la mythologie. إما كيكون مأخوذ من l'histoire أو لا من لا ميثولوجي. في الحاله ديالنا الناس اللي قراو ديجا انتيغون عندهم معلومات، عارفين بان منين تخدات لينا ليستوار دانتيغون، من ليستوار ولا من لا ميثولوجي؟ وي سي تري بيان. دونك ماخوذه من لا ميثولوجي. افيك كيل ميت؟ افيك لو ميت دوديب اللي هو اسطوره اوديب. دونك لا فان هو لو دينومون est tragique. La fin est tragique. On peut mettre entre parenthèses la mort du héros, etc. Yani on peut avoir la mort avec la mort du héros, la mort d'autres personnes avec lui. Voilà donc ce qu'on appelle la tragédie. Une tragédie, c'est une pièce théâtrale qui met en scène des personnages illustres, rois, princes, princesses, etc. en conflit, ça c'est eux, en conflit avec la fatalité. On a la fatalité, il y a le qadar, le sujet est puisé, il est pris. Puisé, c'est-à-dire il est pris. D'accord? إما من التاريخ، كتكون أحداث تاريخية ملحمية أو لا ميثولوجي اللي هي الأساطير، لأن كاينة واحد الثقافة الغربية مبنية بواحد الجزء كبير على الأساطير الإغريقية والرومانية. لا فان النهاية، لو دينومون، la fin, c'est-à-dire le dénouement est tragique. Qu'est-ce que ça veut dire tragique? Nous avons la mort du héros ou de plusieurs autres personnes. Voilà, j'espère que tout va bien. اش من séance هذه c'est la première séance. يلاه بدينا. Voilà, j'espère que tout va bien jusque là. Ça fait vous pouvez ممكن انكم تسكرينيو هاد لا ديفينيسيون. انا غير كملت هذه عندكم في لو دوكيومون. اللي ما عندكمش هو هاد المقطع هذا. هاد المقطع لو سوجي فوالا و دو لا ميثولوجي. هاد الجمله هذه اللي ما عندكمش هذه. اما الشيء الاخر هو عندنا في لو دوكيومون. D'accord? Voilà donc pour le genre de cette pièce théâtrale et la définition. Alors le contexte. Maintenant le contexte. شنو هو le contexte? Le contexte هو السياق العام ديال القصة. D'accord? هنا غادي نشوفوا شنو عندنا هنا. Alors le contexte. Antigone est la fille d'Oedipe et de Jocaste, souverain de Thèbes. Donc Antigone شنو هي؟ أنتيغون هو العنوان ديال المسرحية، وأنتيغون هو الاسم ديال الشخصية الرئيسية. عندنا جوج ديال الشخصيات الرئيسية. Nous avons deux personnages principaux dans l'histoire, dans cette pièce théâtrale. Nous avons Antigone et nous avons son oncle, le roi Créon. D'accord? Alors, Antigone, c'est le titre de l'histoire,
de la pièce, mais c'est aussi le nom de l'héroïne. D'accord? Donc c'est qui Antigone? Elle est la fille d'Œdipe et de Jocaste. Donc ses parents s'appellent, son père s'appelle Œdipe et sa mère s'appelle Jocaste. Souverain, ce sont des souverains, c'est un roi et une reine. On a le roi Mohammed VI, d'accord? C'est notre souverain. On va dire c'est notre roi, mais on va dire aussi c'est notre souverain. On dit que le souverain Mohammed VI a rendu visite à la ville de, ou bien au pays de, donc c'est notre souverain. D'accord? La souveraineté est siyada. Donc notre souveraineté est siyada diana. Donc souverain de Thèbes, on a dit que les événements, les ahdath كتوقع في مدينة Thèbes, la ville de Thèbes. Alors je te dis après le suicide de Jocaste et l'exil d'Œdipe, les deux frères d'Antigone, Théocle et Polynice, se sont entretués pour le trône de Thèbes. Donc ici j'ai besoin d'effacer et d'utiliser encore le tableau. Alors qu'est-ce qu'on a là? انا عارفه بان كاين اللي فيكم عارف هذه الاحداث ولكن كاين اللي ما عارفهاش وانا كما قلت لكم غنخدم حتى مع هادو. دونك عندنا أوديب وعندنا Jocaste. Œdipe et Jocaste, ce sont les souverains, le roi et la reine. Là c'est le roi et Jocaste c'est la reine. La reine de quelle ville? De la ville de Thèbes. Ok? Alors, ce couple, il a combien d'enfants? Il a 4 enfants. 2 filles et 2 garçons. Il y a Polynice, il y a Théocle, il y a Antigone et sa sœur Ismène. Donc, ce couple de rois, ces souverains, ils ont 4 enfants, 2 garçons et 2 filles. Ça fait? Ok? Alors, qu'est-ce qui s'est passé? On vous dit ici, après le suicide de Jocaste. Alors, Jocaste انتحرت. Jocaste الملكة انتحرت. Elle s'est pendue. شنقت راسها. علاش شنقت راسها؟ شنقت راسها مني عرفات بأنها تزوجت من ولدها اللي هو أوديب. داكوغ؟ أوديب مني عرف بأنه المهم هذا الشيء من بعد نرجعوا ليه، مني عرف بأنه تزوج بمو وولد منها 4 ديال الدراري، مراته اللي هي مو شنقت راسها وهو il s'est crevé les yeux. يعني فقأ عينيه. Il s'est crevé les yeux. Voilà. هي شنقات راسها وهو فقأ العينين ديالو وبقى وتخلى على بقى غير تايه في البلاد. وكانت أنتيغون هي لو جيد ديالو دائما معاه دائما غدا معاه. فهمنا؟ حتى مات. بقى هكاك حتى مات. الوغ مني مات أوديب شنو اللي طرا؟ عنده كاين جوج ديال الورثه. il y a 2 héritiers du trône. Donc Théocle et Polynice, les héritiers بأنهم ذكر les héritiers du trône. يعني هما اللي غادي يورثوا العرش. لو ترون هو العرش. داكوغ؟ الوغ هما دابزوا على هاد المسألة هادي وكل واحد فيهم بغى يكون هو يكون الملك. الوغ شنو اتفقوا؟ اتفقوا بأن كل واحد فيهم غادي يحكم سنة. مثلا وبداو بإتيوكل. إتيوكل غادي يحكم بوندون ان an. ومني يسالي هذاك لون بولينيس غادي يحكم ان an. وغادي يبقاو غادي هكا بالتناوب. داكوغ؟ واحد يحكم سنة والاخر يحكم سنة. حكم إتيوكل سنة. نشوف بعدا واش وصلت ليها هنا ولا مازال. Après le suicide et l'exil d'Œdipe, les 2 frères d'Antigone, Théocle et Polynice, se sont entretués pour le trône de Thèbes. D'accord? Donc ils se sont entretués تقاتلوا. Donc علاش تقاتلوا؟ ملي كمل إتيوكل السنة ديالو ما بغاش يعطي
الحكم لخوه بولينيس. دونك ودات زوج. شنو دار بولينيس؟ بولينيس خوا البلاد، الا بغينا نقولوا خواتك ماشي خواها نو، مشى واستعن بجيوش اجنبيه وهجم على تاب، هجم على خوه على تاب باش يستولي على الحكم بالقوه. داكوغ. دونك كانت واحد الحرب يعني قاصحه بزاف، تري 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 فيولونت، كانت حرب يعني بشعه. وفي اخر المطاف ايتيوكل وبولينيس في واحد اللحظه في المعركه لقاو راسهم فاسا فاس وتقاتلوا مع بعضياتهم بالسيوف، تقاتلوا وماتوا بجوج بيهم. داكوغ. دونك لي دو زيريتيي سون مور، بجوج بيهم ماتوا. اذا شنو اللي وقع؟ ما بقاش عند لا فيل دو تاب، ما بقاش عندها حاكم، ما بقاش عندها ملك، وما يمكنش تبقى واحد البلاد بدون نظام بدون حكم. تفهمنا؟ الوغ شنو اللي غادي يوقع؟ Créon, frère de Jocaste, et en tant que tel, le nouveau roi a décidé de ne pas offrir d'inhumation à Polynice, décrit comme un voyou et un traître, et a organisé de grandes funérailles à Éthéocle, considéré comme un héros. Alors, شنو اللي طرا؟ اللي طرا وهو أن العائلة الملكية الرجال ما بقاوش، لأن الحكم كيمشي للرجل، هو اللي كياخذ الملك، هو اللي كيورث الملك. داكوغ. دونك من جهه الاب الابناء تقاتلوا ما بقاوش، مشاو يشوفوا من جهه الملكه. نو اتوندي وي، مشاو يشوفوا من جهه الملكه. شنو لقاو؟ باقي عندهم ان سول اوم دون سو كون ابل لا كور رويال، البلاط الملكيه بغينا نقولوا لا فامي رويال، باقي فيها رجل واحد. شكون هو؟ Créon. Créon. شكون هو Créon? C'est le frère de la reine. Hein? C'est son frère. C'est le frère de Jocaste, Créon. D'accord? Alors qu'est-ce qui va se passer? Créon بين عشية وضحاها غادي يلقى راسو ملك. هو اللي عمره ما كان كيحلم بالملك، عمره ما فكر في الملك، عمره ما كانت عنده اهتمامات سياسية، لأن كاين جوج ديال الأبناء، حتى الا مات الاخر غادي يورث عليه الاخر. هادو ماتوا بالزربه، تقاتلوا بعضياتهم ماتوا بالزربه، جاو كيقلبوا في الاسره الملكيه ما كاين حتى شي واحد، كاين غير كريون. كاين غير كريون وغادي هو اللي غادي يولي ملك. فهمنا؟ الوغ كيسكي فا سي باسي؟ نعاود نقرا. كريون frère de Jocaste واخوها. داكوغ. دونك سي l'oncle des enfants, n'est-ce pas? Et en tant que tel le nouveau roi، دونك ولا هو الملك. Alors, غير ولا ملك، حنا كنتخيلوا بيان سور كنتخيلوا شنو؟ كنتخيلوا لو ديزوردر. حنا غنهضروا عليه من بعد. شنو هو لو ديزوردر؟ هو الفوضى، هو الفوضى السياسيه. كنهضروا هنا ماشي الفوضى لو ديزوردر عندك في البلاكار ديالك ولا في الكوزينه، لا، هنا لو ديزوردر دون لو بيي، لان الدوله في حاله حرب، كانت في حاله حرب، كانت حالة حرب ما بين جوج ديال الاخوه اللي هما يعني الورثه ديال الملك، والجيش المحلي يعني كان في صراع مع جيوش اجنبيه. دونك كانت حرب شرسه كيف ما قلنا. ملي كتكون البلاد في الحاله ديال الحرب كنقدروا يعني نتخيلوا. راه كتشوفوا دابا نتوما سوريا، كتشوفوا اليمن، كتشوفوا يعني نماذج ديال دول قريبه لينا واللي ما فيهاش يعني نظام سياسي مستقر. داكوغ. فهمنا؟ دونك كتكون انقلابات، كتكون شي كيحفر شي كيهدر شي دونك كيكون واحد النوع من الفوضى، من لو ديزوردر. الوغ اشنو دار كريون؟ كريون غير شد الملك، اصدر واحد القرار ملكي اللي هو لو ديكري. هذا خصنا نعقلوا على هذه الكلمه، لو ديكري. دونك il a publié, si vous voulez, il a prononcé, ils ont affiché un peu partout dans la ville ان ديكري، واحد القانون، يعني سن واحد القانون، قرر واحد القرار ملكي. ها سي اون ديسيزيون رويال. اشنو هي هاد ديسيزيون رويال؟ قال بان هذا ايتيوكل اللي كان خدا الحكم عام وبقى في الحكم وهو اللي دافع على البلاد ديالو، هذا غادي يعتبروه كما ايرو. هذا غادي يعتبروه، غندير هكا، ان ايرو، لانه دافع على البلاد، ان ايرو.
وبان بولينيس اللي تجرأ وهاجم البلاد ديالو بجيوش اجنبيه هو طامع انه يهز الاستقرار ديال البلاد وديال الحكم، اعتبروه ان تخاتخ، خائن. كلشي هاد المصطلح خصنا نعقلوا عليها. هذا اعتبروه ان ايرو وهذا اعتبروه ان تخاتخ. فشنو دار كريون؟ شنو دار لو ايرو؟ دار ليه جنازه مهيبه، دار ليه واحد الجنازه كبيره باش ولا هو البطل القومي، بطل الوطن وبطل القومي، باش الناس ياخذوه كقدوه، كوم ان اكزامبل، كوم ان موديل. داكوغ؟ دونك دار له دو غروند فونيراي، اون فا دير، دار ليه دي فونيراي اللي هي جنازه، دي فونيراي، دار له دي فونيراي غرونديوز، يعني مهيبه، غرونديوز. دار له واحد الجنازه مهيبه. الوغ كو بولينيس اشنو دار ليه؟ il n'a pas eu d'enterrement. داكوغ؟ حيت اعتبروه كخائن ديال الوطن وديال البلاد. اشنو دار؟ قال لهم بانه غادي يبقى ملاوح تما، غيبقى ملاوح بدون يعني بلا ما ياخذ يعني بلا ما يعني بلا ما يديروا ليه لا جنازه لا دفن لا حتى شي حاجه، غادي يخليوه كيتعفن تما. داكوغ؟ يجيو ياكلوه يعني الصقور والحيوانات وداكشي باش كاع الناس ياخذوا منه العبره عاوتاني. دونك هذا غادي يكون ان موديل ديرويزم وهذا ان اكزومبل دو تريتريز. دونك اي واحد كتسول له نفسه انه يثور على البلاد ولا شي حاجه يعني غيكون العقاب ديالو بحال هذا، لانه ما كان عندهم في المعتقلات ديالهم في ديك الوقت ان الشخص اللي ما كيتدفنش الروح ديالو ما كتعرفش الراحه. son âme ne connaît pas le repos, son âme ne connaît pas le repos. d'accord? donc بغى يعذبوه في الدنيا وفي الاخره، حيت ما دفنوش غادي يبقى دائما معذب. هذه غادي نجيو ليها ملي غادي نبداو المسرحيه وغادي ندخلوا في هذه التفاصيل ان شاء الله. دونك هذا سي اون بروف ديرويزم وهذا سي اون بروف دو تريتريس. الوغ شنو قال في هذاك لو ديكري كريون؟ قال لهم بان اي واحد سولت ليه نفسه يدفن الجثه ديال بولينيس غادي يتم في حقه الاعدام. حتى واحد ما يقرب ديك الجثه غتبقى تما كتعفن. داكوغ؟ غتبقى تما كتعفن، غادي يجيو ياكلوها الحيوانات وهذا وما يقربش ليها حتى شي واحد. الا شي واحد سولت له نفسه، انا نترجمها بالفرنسي، انه يقرب من بولينيس ويحاول انه يغطي داك الجثه ديالو بالتراب، il sera puni de mort، غادي يتعاقب وغادي يتم في حقه حكم الاعدام في ساحه عموميه. اسكو جو نو ماشي في الساحه العموميه ديال حتى هي غادي نجيو ليها، اي سوغا اونموري فيفون، يعني سوف يدفن حيا كما غنشوفوا في اونتيغون في الاخر ديال المسرحيه. تفهمنا؟ دونك هذا هو لو ديكري، لا ديسيزيون، القرار الملكي، لا ديسيزيون رويال. حنا نعقلوا على ديكري حيت هو بحال شي قانون، بحال سن واحد القانون. كيكونك، انا نترجمها هذا بالفرنسي، كيكونك اوزغي، شي واحد اللي يتجرأ تسول ليه نفسه، quiconque oserait recouvrir le cadavre de Polynice, quiconque oserait enterrer le cadavre de Polynice serait puni de mort. اي واحد تسول له نفسه يدفن جثه ديال بولينيس sera puni de mort، سيعاقب بالموت. Voilà donc en gros un peu l'histoire. دونك نكمل لكم دابا. alors شنو عندنا؟ فوالا il a averti par un édit. دونك حنا سميناه هنايا ان ديكري، ولكن عنده اسم اخر تا هو خصكم تحفظوه، ليدي رويال. ليدي مرسوم ملكي، كنقولوا مرسوم ملكي، سي ان ايدي، ليدي رويال. c'est un édit royal, c'est un décret, c'est une décision. المهم كلها تقريبا عندها نفس المعنى. donc il a averti يعني حذر بمرسوم ملكي que quiconque ose يتجرأ، c'est le verbe oser. oser faire quelque chose هي انسان اللي كيتجرأ يدير شي حاجه. كنقول له oh tu as osé élever la voix devant ta mère، تجرأتي وعليتي صوتك على الام ديالك، tu as osé le faire، لان هنا داخله في اطار حقوق الوالدين. donc quiconque ose enterrer هي يدفن، c'est le verbe enterrer le corps du traître.
le corps de traître ou le cadavre de Polynice, le traître ou le kha'in, malo, sera puni de mort. سيعاقب بالإعدام بالموت. Personne n'ose braver l'interdiction. حتى واحد ما قدر يتجرأ يبغافي. براغي هي ديزوبيير. يعني حتى واحد من السكان ديال تيب ما قدر يديزوبيي، يعني انه يغامر ويرفض القرار وانه يعني يدوز ضد القرار ديال لو روا كريون. ها برافي اون دي برافي لا لوا برافي. هنايا l'interdiction اللي هي المنع. Et le cadavre de Polynice est laissé à la chaleur et au charognard. وخلاو دونك الجثه ديال بولينيس امام يعني تحت تاثير اشعه الشمس، ولي شاغونيار اللي هما الحيوانات يعني اللي كتاكل اللحم ديال بنادم، شاغونيار مفترسه. دونك هذا كان السياق اللي غادي نقراو فيه حنايا القصه. ريزومي جينيرال. Seul Antigone refuse l'édit du roi. دونك حنا القصه ديالنا ديال اش كتبدا لغد ليه هذا القرار. هنا كتبدا القصه ديال Antigone. Seul Antigone refuse. Ça veut dire que Antigone, qu'est-ce qu'elle va faire? Elle va braver la loi. Elle va désobéir aux ordres du roi. Et qu'est-ce qu'elle va faire à votre avis? Elle va enterrer le cadavre de son frère. Elle va le recouvrir avec de la terre. غتغطيه بالتراب. Refuse l'édit du roi. بين قلنا l'édit ها هو. Malgré l'interdiction de son oncle, بالرغم من المنع ديال عمها, elle va 2 fois près du corps de son frère et tente de le recouvrir de terre. Donc غادي تمشي 2 مرات, مره في الفجر الوب ومره مع 12 النهار في وضح النهار, غتحاول انها تغطي الجثه ديال خوها بالتراب, d'accord, de terre. Ismène, sa sœur, informée de sa décision, refuse de la suivre. حيت هما في الاول إسمين وأنتيغون غادي يتناقشوا في الامر, داكوغ, وغادي يفكروا في الموضوع, وعاد غادي تجي إسمين عند أنتيغون غتقول لها انا راني فكرت مزيان في الموضوع, راه ما نقدروش اننا يعني هذا نكونوا ضد القرار ديال الملك, وحنا غادي نقراو هذا لو باساج ان شاء الله, داكوغ. Refuse de la suivre, craignant sa propre mort parce qu'elle avait peur de mourir. ما كانش باغي انا قالت غادي يقتلنا, وهو الملك هو عنده يعني الاسباب ديالو, حنا غادي نجيو هذا المقطع هذا, دونك ما بغاش تمشي معاها في هذا المشروع. Bientôt, Antigone est surprise en flagrant délit par les gardes du roi. Donc هذا الشيء كنظن بانه واضح قدامكم. فوالا, ياك كلشي مزيان, كلشي واضح. Parce que je vais effacer. J'ai besoin d'effacer pour écrire encore. صافي, دونك هادشي كنظن واضح بالنسبه للجميع. كنحاول نشرح لكم ما امكن. مسرحيه هي مسرحيه زوينه وسهله, حيت حنا عاد غادي نجيو للعمق ديالها ان شاء الله, الفلسفي والفكري. الوغ شنو عندنا دابا؟ قلنا voilà, bientôt قلنا Antigone est surprise en flagrant délit par les gardes du roi. En flagrant délit هي متلبسة. On dit que la police a surpris le voleur en flagrant délit de vol. Délit. Allahu Akbar. متلبس. دونك أنتيغون غادي يحصلوها متلبسة وهي كتحاول تدفن الجثة ديال خوها. Bientôt Antigone est surprise en flagrant délit par les gardes du roi, من طرف يعني الحراس ديال الملك. Crayon est obligé d'appliquer la peine de mort. إذا Crayon ما عندوش حل اخر الا انه يطبق الحكم بالاعدام اللي قال Antigone. Mais ولكن قبل من داك الشيء il essaie auparavant de la sauver. غادي يجلس مع واحد جلسه مطوله وهي اللي غادي نوقفوا عليها حنا مزيان, هي اللي كيتسمى لو فاس ا فاس اونتر انتيغون اي كريون. غادي يحاول يقنعها انها تراجع على القرار ديالها, وانه يعني يحد الخبر باش ما ينتشرش في البلاد. داكوغ. الوغ
Après une longue discussion avec son oncle, elle est condamnée à être enterrée vivante. Après une longue discussion مع عمها هو داك اللي غادي ندرسو حنايا يعني بالتفاصيل هذاك le face à face entre Créon et sa nièce, entre Antigone et son oncle. Elle ne veut pas revenir sur sa décision, hein? Elle n'arrive pas à la persuader de revenir sur sa décision. ما قدرش عمها يقنعها انها تراجع على القرار ديالها. الخبر بدا كينتشر، دونك اضطر انه يطبق فيها الحكم ديال الاعدام. شنو هو الحكم اللي كان يعني في حق اي واحد؟ هو انها اونتيغي فيفونت، انه سوف يدفن حيا. كانوا كيحفروا بحال واحد القبر، واحد الحفره كبيره داكوغ، كيحشوا فيها هذاك الشخص وكيشدوا عليه وكيبقى تما كيختنق حتى كيموت. مي quand le tombeau sera scellé, Créon apprend que son fils aimant, le fiancé d'Antigone, a rejoint la femme qu'il aime. المشكلة هو أن Antigone, elle est fiancée à son cousin. هي مخطوبة من ولد عمها ولد Créon. Donc غادي يبقى غادي يجي ايمون اللي سميتو ايمون غادي il va demander à son père de ne pas tuer Antigone, mais Créon va lui dire que c'est elle qui veut mourir. Alors تا غادي يشدوا عليها القبر وكل شيء وغادي يقلبوا ما غيلقاوش، وغادي يسمعوا الانين من داخل القبر. ملي غادي يحفروا غادي يلقاو بان ايمون مشى هذا وحتى هو قتل راسو قدام أنتيغون وانتحر اسيكوتي بالسيف ديالو. دونك شنو غادي يقول؟ quand il rouvre le tombeau، ملي يعاودوا يحلوا القبر، لو tombeau هو القبر، Antigone est pendue à sa ceinture. Antigone شدات السنطه ديالها وشنقات راسها يعني باش تموت موته يعني اسهل. et Aimon se tue avec son épée à ses côtés. Ou Aimon قتل راسو بالسيف ديالو قدامها. Désespérée par la disparition du fils qu'elle adorait, Eurydice, la femme de Créon, se tranche la gorge. C'est pourquoi nous avons parlé d'une tragédie. Donc lorsque Eurydice, qui est la femme de Créon, qui est la mère d'Aimon, d'accord, elle va apprendre le suicide de son fils, elle aussi, elle va se donner la mort en se tranchant la gorge. Donc nous avons vraiment une histoire très tragique. D'accord? Voilà. Alors, je vais... Donc on va passer à la troisième partie de cette séance, d'accord? Le numéro 3 que vous avez dans les documents que j'ai photographiés pour vous. Alors là, nous avons le schéma narratif. Mais avant de parler du schéma narratif, je préfère m'arrêter là. Je vais m'arrêter là, comme ça, toutes les personnes qui avaient envie de suivre ce live auront la possibilité de le suivre بإذن عز وجل. parce que là انا ملي شفت في راسي شويه ديال الطاقه هذا الصباح قلت ندير ونخبر داكشي اللي حضر مزيان واللايف غادي يبقى مسجل داكوغ. ولكن انا حيت اول حصه دابا درتها من مده هذه ما هضرت شويه عييت، ما انا اصلا شويه عيانه هاد الايامات. اذا غادي نضرب لكم موعد ان شاء الله عز وجل في العشيه داكوغ. دابا انا ما كنقدرش نتحكم في الظروف ديالي الشخصيه والصحيه، انا صريحه معكم. لذلك انا غادي نضرب لكم موعد مع السبعه، لا ماشي السبعه، المغرب مع السبعة ونص. اذا انا غنضرب لكم موعد ان شاء الله مع السبعة ونص ديال العشيه اليوم، راني عاوتاني مع السبعة ونص باش نحاولوا نسرعوا ان شاء الله في الدروس مع العيد الجاي داكوغ. داكشي اللي حضر مزيان عاوتاني واللايف غادي يبقى مسجل. انا غادي ندير لكم الارقام دابا هنا، درت لكم بروميير سيونس، في لا سيونس العشيه باذن الله الا كتبت غندير لكم دوزيام سيونس باش يسهل عليكم انكم تتبعوهم وتعطيوهم الاصدقاء والزملاء والزميلات ديالكم. ولكن دائما الله يرضي عليكم دخلوا لاباج، حنا كنخدموا دابا بالاريحيه وحسب الظروف ديالي كما قلت لكم الشخصيه والصحيه داكوغ. دونك الا كنت غندير لكم الحصه كنأكد انا دائما الموعد قبل منها، الا كنت ما غادي ندير لكمش الحصه راه غادي ندير لكم منشور. دونك نتوما المنشورات ديال لو ريجيونال افيك امل بوالعزايب كل مره يعني مره طلعوا واش كاينه شي منشور من طرفي، اما كيأكد لكم الموعد اولا كيلغيه اولا كيأجلو اولا كيحدد لكم موعد
اخر. نتمنى انكم تفهموا يعني هذا الوضع هذا ديالي. انا بغيت نخدم معكم، ولكن ما لا يدرك كله لا يترك جله كما كيقولوا في الحكمه. وبالتالي حنا غادي نخدموا اونتيغون وغنكملوها باذن الله. غادي نرجع لعند الناس اللي خدمت معاهم لا بواطا ميرفي ديك الساعه كنت خدمتها في اليوتيوب، ماشي مشكل. غنخدموا عاوتاني امتحانات جهويه، نخدموا امتحانات جهويه في اونتيغون، وغادي نخدموا لا برودكسيون اكريت واحد المعلومات بسيطه كما خدمنا مع الناس ديال البكالوريا احرار. هنا كاين معنا بعض الناس ديال البكالوريا احرار انا كنخاطبهم انهم خصوصا الناس اللي جابوا تبارك الله عرفتي 19 ونص و19 و18 ونص و18 و17 ونص و16 و17 و15، كنطلب منهم انهم يعطيونا يعني يعطيوكم ملاحظات على الطريقه اللي كتبوا بها الانشاء، لان ما حد انهم جابوا اكثر من 12 الا وانهم كتبوا الانشاء بشي طريقه. هما كانوا في غالبيتهم يعني كانوا ضعافين، وعطيتهم غير بعض رؤوس الاقلام يعطيونا وينفعونا حتى بالتجربه ديالهم وياخذوا معنا الاجر في هاد العشر الاوائل من ذو الحجه. اذا غادي نوقف هنايا. عييت. اسالكم الدعاء داكوغ، وغنتلاقاو ان شاء الله في العشيه مع 7:30 باذن الله سبحانه وتعالى. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.